आयो है गुनाहन का साफ थी बने। नबी इस्लाम ने हिकिड़ी ॿी हदीस पाण फरमाइनि था वल हज्जुल मबरूर लैसा लहुल जज़ा इल्लल जन्नह। जंहिं माण्हू जो हज क़बूल पइजी वियो उन जो बदलो सिर्फ जन्नत है, वो माण्हू जन्नती। लेकिन मुशरिकीन मक्का बाकायदे हज कंदा हुआ, बैतुल्लाह जा तवाफ कंदा हुआ, तलबिया पढ़ंदा हुआ, लब्बैक अल्लाहुम्मा लब्बैक ला शरीक लक लब्बैक। लेकिन हिकिड़ो इज़ाफ़ो कंदा हुआ इल्ला शरीकन हुवा लक तमलिकुहु व मलक। अल्लाह तू पाक है, असी हाज़िर आहियूं तुंहिंजो कोई शरीक कोन्हे सिवाय उन शरीक जे जंहिंजो मालिक बि तू आहीं, उहो मालिक कोन्हे। यानी मुशरिकीन बि जिन खे रब मञींदा हुआ, जिन जी पूॼा कंदा हुआ, उन्हनि जो अक़ीदो छा हो त ही बज़ात खुद कुझु बि कोन्हे। उन्हनि जो बि नज़रियो इहो हो जेको अॼु जे मुशरिक जो। हिननि जा इख्तियार अताई आहिनि, अल्लाह हिननि खे इख्तियार ॾिनो तमलिकुहु व मलक। उहो दौर गुलामी जो दौर हो। मुशरिकीन मक्का कुरैश मालिक ऐं ममलूक जो मतलब बेहतर समझदा हुआ। मालिक अल्लाह है, ये मालिक न है। लेकिन उन्हें जे बावजूद बि कुरान उन्हनि खे मुशरिक करार ॾिनो। हज ऐं तवाफ उन्हनि खे को फ़ाइदो ॾेई कोन सघिया। रोज़ो बि रखंदा हुआ। सही बुखारी जी हदीस किताब सियाम में बाबो सौम यौम आशूरा में हदीस सैयदा आयशा फरमाई थी सौम यौम आशूरा, आशूरा जो रोज़ो मुशरिकीन इहो रोज़ो ज़माना जाहिलियत में कुरैश रखंदा हो। लेकिन इहो सवाब उन्हनि खे कोन मिलियो, को फ़ाइदो कोन मिलियो। शिरक जे करे न रोज़ो उन्हनि खे फ़ाइदो ॾेई सघियो, न हज उन्हनि खे फ़ाइदो ॾेई सघियो, न तवाफ उन्हनि खे फ़ाइदो ॾेई सघियो, न मस्जिद हराम जी तामीर उन्हनि खे फ़ाइदो ॾेई सघियो। अल्लाह छा चयो अजअलतुम सिकायतल हाज व इमारतल मस्जिदिल हराम कमन आमन बिल्लाह। छा तव्हां हाजियुनि खे पाणी पियारण, मस्जिद हराम जी तामीर करण खे ईमान जे बराबर समझो है, तौहीद जे बराबर समझो है? ये अमल फायदो तॾहिं ॾींदा जॾहिं तूं तौहीद वारो हुजे, मुवहिद हुजे। शिरक तो में कबर परस्त ताईं औलिया जे दरबारनि ते वञी थो, तवाफ करी थो, उन्हनि खां दुआऊं घुरी थो, औलाद उन्हनि खां घुरी। तुंहिंजूं निमाज़ूं, तुंहिंजा रोज़ा, ज़कातूं कहिड़े कम जूं? अॼु इहो शिरक असांजे मुआशरे में आम है। लेकिन अलमियो है, अफ़सोस है, शिरक जहिड़े ख़तरनाक मर्ज़ जी मुखालफ़त करण जे बजाए तव्हांखे कई माण्हू मिलंदा, सदराइन उलमा था, लेकिन इन कबर परस्ती वारे शिरक जी वकालत कंदा, दिफ़ा कंदा। जॾहिं इन शिरक जो रद्द कजे तावीलूं कंदा, शिरक जी तारीफ़ ई तब्दील करे छॾींदा। चइजे अकेले अल्लाह का मदद घुर, इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। इबादत बि अल्लाह खां थी, अल्लाह जी थींदी, मदद बि अल्लाह खां वठबी। अकेले अल्लाह जी इबादत कर, अल्लाह खां दुआऊं घुर, अल्लाह खां मदद तलब कर। हिननि कबरनि ते छो थो वञी? इहो शिरक है। जवाब कहिड़ो ॾींदा? चवंदा शिरक तॾहिं थींदो जॾहिं असीं हिननि कबर वारनि खे अल्लाह जे बिल्कुलु बराबर मञूं, वाजिबुल वजूद मञूं, मुस्तकिल बिज़ात मञूं, महबूब बरहक मञूं। असां त कॾहिं कोन चयो है त अली अजवेरी अल्लाह जे बराबर है, महबूब है। असां त कोन चयो शिरक कीअं थींदो। हालांकि इन ई तारीफ़ मुताबिक मुशरिकीन मक्का खे बि तव्हां मुशरिक साबित नथा करे सघो। उहे बि शिरक खां बची वेंदा। जिन जी हू पूॼा कंदा हुआ उन्हनि खे वाजिबुल वजूद कोन मञींदा हुआ, महबूब बरहक कोन मञींदा हुआ, अल्लाह जे बिल्कुलु बराबर कोन मञींदा हुआ। छा चवंदा हुआ? मा नअबुदुहुम इल्ला लियुक़र्रिबूना इलल्लाहि ज़ुल्फ़ा। ये असांखे अल्लाह जे वेझो कंदा। हाउलाए शुफ़ाउना इंदल्लाह,
असांजा सफ़ारशी आहिनि। सफ़ारशी जी हैसियत तव्हां पाण सम्झी सघो था। सफ़ारशी को बादशाह खां वधीक ताक़तवर कोन हूंदो आहे। बादशाह जे करीब हूंदो आहे, उन जो नौकर हूंदो आहे, उन जो रिश्तेदार हूंदो आहे, उन जा तालुकात हूंदा आहिनि। बादशाह सफ़ारशी जे अॻियां मजबूर कोन हूंदो आहे। मुशरिकीन छा चवंदा हुआ, ही अल्लाह वटि सफ़ारशी आहिनि। उहे बि अल्लाह जे बिल्कुलु बराबर कोन सम्झंदा हुआ। इहो बिल्कुलु बराबरी वारो शर्त लॻाए करे तो उन्हनि माण्हुनि खे बि शिरक खां बरी करी पियो जिन खे क़ुरान मुशरिक चयो। खोलियो क़ुरान, अल्लाह छा फरमायो यहूद जे बारे में, वक़ालतिल यहूद उज़ैर इब्नुल्लाह, उज़ैर खे अल्लाह जो पुट चयां। वक़ालतिन नसारा अल मसीह इब्नुल्लाह, ईसायन ईसा खे अल्लाह जो पुट चयो। शिरक कया हुया न, तो तारीफ़ कहिड़ी कई। शिरक तॾहिं थींदो जॾहिं बिल्कुलु बराबरी हुजे। मूंखे ॿुधाए, छा पुट पीउ जे बराबर हूंदो? उमिरि में बि नंढो हूंदो, रुतबे में बि घटि, हू बि बची वेंदा शिरक खां। कई दलाइल तव्हांजे साम्हूं क़ुरान हदीस सां रखंदुसि जिन मां इहा ॻाल्हि साबित थींदी अल्लाह जो हक़ हुजे, रब जी सिफ़त हुजे, अल्लाह जो इख्तियार हुजे, कंहिं बि मखलूक मां ॿी बराबर न बि समझी तॾहिं बि शिरक। खोलियो क़ुरान, अल्लाह रब्बुल आलमीन यहूद ऐं नसारा जे बारे में फरमायो, इत्तख़ज़ू अहबारहुम व रुहबानहुम अरबाबम मिन दूनिल्लाह। यहूदियन ऐं ईसाइयन पंहिंजनि आलमनि खे, दरवेशनि खे अल्लाह जे मुक़ाबले में अल्लाह खां अलावा रब मञियो। जामे तिर्मिज़ी जी हदीस, पीर करम शाह अज़हरी भेरवी तफसीर ज़ियाउल कुरान में आती, अदी बिन हातिम रज़ी अल्लाह अन्हु पहिरीं ईसाई आलिम हो, इस्लाम क़बूल करे थो। चवे तो नबी इस्लाम वटि अचां थो, वफ़ी उनुकी सलीब मिन ज़हबिन, नबी इस्लाम जे साम्हूं आयो आहियां, मुंहिंजे कंध जे अंदर सोन जी सलीब लचकियल है। नबी इस्लाम छा फरमायो, या अबी उतरो हाज़ल वज़न, हिन बुत खे परे उछल। पोइ अल्लाह जे पैगंबर क़ुरान जी आयत पढ़ी, इत्तख़ज़ू अहबारहुम व रुहबानहुम अरबाबम मिन दूनिल्लाह। यहूदियन ऐं ईसाइयन पंहिंजनि आलमनि खे रब बनायो। अल्लाह ने पैगंबर वज़ाहत कई, अमा इन्नहुम लम यकूनु यअबुदूनहु, यहूदी पंहिंजनि आलमनि जी पूॼा कोन कंदा हुआ, नसारा पंहिंजनि आलमनि जी इबादत कोन कंदा हुआ, अल्लाह जे बिल्कुलु बराबर कोन मञींदा हुआ। छा कंदा हुआ? जंहिं शइ खे उन जा आलिम हलाल चवनि उनखे हलाल मञींदा हुआ, जंहिंखे हू हराम चवनि उनखे हराम मञींदा हुआ। सिर्फ़ इन ही मामले में मुशारकत हुई, बाक़ी उन्हनि जी पूॼा कोन कंदा हुआ। क़ुरान छा चयो? उन्हनि रब बनायो। यानी जेको इख्तियार अल्लाह जो है, के आलिम खे दी, पीर खे दी, कब्र वारे खे दी, इहो ई बराबरी है, इहा ई बराबरी। मुस्नद अहमद जी हदीस, नबी अलैहिस्सलातु वस्सलाम वटि हिकिड़ो यहूदी अचे थो, चवे तो अल्लाह जा पैगंबर, निअमल कौम अंतुम, तव्हां मुसलमान भली कौम आहियो, काश तव्हां शिरक न करियो। नबी अलैहिस्सलाम फरमाइनि था, सुभान अल्लाह व मा ज़ाक, अल्लाह जी ज़ात पाक है, असां में कहिड़ो शिरक है। चवे थो, जॾहिं तव्हां कसम खणंदा आहियो न, तव्हां चवंदा आहियो वल काबा, काबे जो कसम, इहो शिरक है, काबे जो कसम। हालांकि तव्हां पाण ॿुधायो, वो माण्हू काबे जो कसम खणे, वो काबे खे अल्लाह जे बराबर मञींदो? कॾहिं बि न। नबी इस्लाम ईअं कोन चयो त असीं काबे खे अल्लाह जे बराबर कोन था मञूं। नबी इस्लाम ख़ामोश रहनि था, वही जो इंतज़ार कनि था, वही अचे थी, पाण इस्लाह कराइनि था। फरमाइनि था, काबे जो कसम न खणंदा वञो, बल्कि कसम खणो बे रब्बिल काबा, काबे जे रब जो कसम।
یہودی وری چوے تھو اللہ دا پیغمبر نعم القوم انتم تمام مسلمان بھلی قوم ہے کاش تمام مخلوق کے اللہ دے برابر نہ کرو اللہ جو کو بھائیوار نہ بنایو نبی علیہ السلام فرماتا سبحان اللہ وما ذات اللہ جی ذات پاک ہے اسا کیڑی مخلوق ہے یا کہ اللہ دے برابر چلو یہودی چوے تو تمام چوندا آئے ما شاء اللہ و شئت جے کو اللہ چاہے جے کو نبی تو چاہی یہ اللہ دے برابر کرنا ہے نبی علیہ السلام خاموش رہن تھا وہی جو انتظار کرتا وہی اچھا تھی پان فرمائن تھا جے کو مانو یہ جملہ چلے فل یفصل انہیں کے گرجے فاصلو کرے وشئت نہ چوے ثم شئت چوے یعنی تمام اللہ رب العالمین جے بارے میں جے کے اختیار رکھو تھا جے کے صفات جے کے حقوق اللہ جو ہیں اوے بین کے دیو برابری نہ سمجھو ترہ بھی ہو شرک مسند احمد جی بھی حدیث عبداللہ بن عباس رضی اللہ عنہ فرمائن تھا نبی علیہ السلام نے ایک شخص اچھے تھے چوے تو ماشاء اللہ وشئتا اللہ دا پیغمبر جے کو اللہ چاہے جے کو تواں چاہے نبی علیہ السلام چاہ فرمائن تھا اجعلتنی للہ عدلا چاہ تو موکے اللہ نے برابر کرے سنے ہوئے بلکہ چاہو ماشاء اللہ وحدہ جے کو اکیلو اللہ چاہے یعنی برابری نہ بہو جائے پورے میں شریعت شرک جو لفظ جو اطلاق کہے ہو کئی دلائل موجود وری دو کوری نائی جنہیں انہی تعریف جے اندر قابو تھی بھی دائیں بھائی بالکل برابر مشرقین مکہ کون سمجھنا ہوا انہی تعریف مطابق یہودی ہیں عیسائی بھی شرک کہاں بری تھی بھی دا قبر پرستن جے کے اختیار اللہ جائیں وہ پنجن قبر وارن کے ننا اولیاء کے ننا اولاد بہی دین مسائل بہی حل کن دعاؤں بینن کھاتی ہیں سجدوں بینن کہتی ہے طواف بینن کہتی ہے جے کے کم بانے کے اللہ جلائے کرن گرجن ہوئے انن جلائے تھی پیا جنہیں شرک نہیں کہ چاہے دکھ ہو رہی دائیں چالا کی کنائیں چودائیں بھائی امت محمدیہ میں شرک ہوں دو ہی کون ہی امت شرک کی کدی ایکڑی روایت پیش کرتا صحیح بخاری میں نبی علیہ السلام فرمائن تھا انی واللہ ما خاف علیکم ان تشرکو باللہ مکھے ایو ڈپ کون ہے تمہاں شرک کنا لیکن مکھے ایو ڈپ ضرور ہے تمہاں دنیا جا حریص تھی ویندا دنیا جو تمہاں کے شوق ہے رغبت تھی دی یہ حدیث پیش کرے تاثر یوں نہیں دائیں تو بھائی ہی امت شرک کردی کو حالانکہ انہیں حدیث جو یہ مطلب بالکل بنا ہے پہلی گال یا تا انہیں حدیث جو مصداق صحابہ ہیں صحابہ شرک کھا مبر آئے وہ شرک کون کرنا نبی علیہ السلام یہ گال کرے انہوں نے کھا شرک جی نفی کہی ہے شارحین یہی مطلب بیان کرے یا پوری امت شرک تے گڑ کون تھی نبی علیہ السلام یہ حدیث ہے لا تجتمع امتی علی ضلالت مجھے سری امت گمراہی تے گھر کون تھی امت میں مشرک ہوں دا لیکن سب جا سب مانو مشرک کون ہوں دا ہکڑی جماعت حق واری ہوں دی جکا توحید جو علم بلند انہی سے مفہوم مطابق گئی روایت اصلا پیش کریوں تھا جے کو جواب تو نہیں دے فما جوابکم فہو جواب کوئی جواب ساجو نبی علیہ السلام کی حدیث ہے پان فرمائن تھا للفقر اخشا علیکم موکے ایو ڈپ کون ہے تمہاں فقیر تھی ویندا غریب تھی ویندا فقر ای غربت چو موکے کو ڈپ کون ہے چاہے امت میں فقیر کو بھی کون ہے غریب کو بھی کون ہے وڈے تعداد میں تمہاں کے غریب مانو ملندا فقیر مانو ملندا جی انہی حدیث ماں کلی طور تے فقر جی نفی نہ ہے بالکل انہی حدیث ماں امت ماں کلی شرک جی نفی نہ ہے امت میں شرک جے وجود جا کئی دلائل کھولو قرآن
اللہ رب العالمین چاہتے ہو اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین، نماز قائم کرو مشرک نہ تھیو. اگر امت میں شرک نہ ہو جائے اللہ چھو منع کرے. نبی علیہ السلام صحابیات کا بیعت ورتی سورۃ الممتحنہ جو آیت اذا جاءک المؤمنات یبایعنک علی ان لا یشرکن باللہ شیئا. اے محمد صلی اللہ علیہ وسلم نے کہا بیعت وٹھو اللہ سے اگر کہیں کہ شریک کون کدیو سی. اگر امت میں شرک نہ ہو جائے نبی علیہ السلام چھو بیعت وٹھنا. قرآن چھو چھو وما یؤمن اکثرهم باللہ الا وهم مشرکون. کئی مانو ہیں ایمان جی دعویٰ کم تھا لیکن مشرک ہیں. یعنی ان امت سے اندر بھی شرک ہوں دو. نبی علیہ السلام نے ایک بھی حدیث قرآن فرمائن تھا لا تقوم الساعة حتی یلحق کبائر من امتی بالمشرکین وحتی یعبد الاوثان. ان وقت تائیں قیامت کونی دی جیس تائیں مجھے امت جا کچھ قبیلہ مشرکن سامنی ملنا. اس تائیں جو بتن جی پوجا کرنا. اگر امت میں شرک نہ ہو جائے نبی علیہ السلام یہ چھو فرمائنا مجھے امت جا کچھ قبیلہ مشرکن سا ملنا. بتن جی پوجا کرنا بتن جی پوجا شرک کو نہ جا. نبی علیہ السلام نے ایک بھی حدیث کئی دلائل جن میں ثابت کیے تو ان امت میں شرک رہ دو. صحیح مسلم دی حدیث وہاں فرمائن تھا ما من رجل مسلم یموت فیقوم علی جنازته 40 رجلا لا یشرکون باللہ شیئا. کو بھی مسلمان مری ونے تھو انہیں جی نماز جنازہ میں 40 اڑا مانو شریک تھین تھا جے شرک کون تھا کن موحد مشرک نہ ہیں. اللہ انہوں جے کرے انہیں میت جی حق میں سفارش قبول کرے. اگر امت میں شرک نہ ہو جائے تو جنازے میں حاضر تھندڑ ہزار ہو جانا سب موحد ہو جانا. نبی علیہ السلام چھو چھو 40 اڑا مانو جے شرک نہ کرنا ہو جائے. یعنی ان امت میں شرک ہو دو. قرآن کریم جی اندر اللہ رب العالمین جو ارشاد ہے الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وهم مہتدون. وہ مانو جن ایمان آداؤں پنجے ایمان کے ظلم سان میں لایا انہوں نے لائے امن ہے وہ ہدایت وارا ہے. جنہیں قرآن کریم جی آیت نازل تھی شق ذالک علی المسلمین صحابہ کی اڑی تکلیف تھی. نبی علیہ السلام آیا جب اللہ را پیغمبر اساما کیرے جے کو پانتے ظلم نہ کندہ ہو جائے یعنی نافرمانی گناہ جو کم ہر کیا کھاتی ہے تو نبی علیہ السلام چاہ فرمایا ہوں پان فرمایا ہوں ہے نہیں ظلم نہ مراد وہ ظلم ہے جو کو لقمان علیہ السلام جکھا پہلے پٹ کے روکو شرک ان الشرک لظلم عظیم. شرک بنا ظلم ہے ان امت میں ہوں تو انہیں کہا منو کہلو شرک تھی دو. قبر پرستی شریعام ہے. مانو قبرن جی پوجا کن تھا طواف کن تھا انہوں جی اگیا سجدو کن تھا انہوں کا اولاد برن تھا انہوں کا دعاؤں کن تھا. انہیں کہا منو کہلو شرک تھی سکتے. نبی علیہ السلام یہ حدیث پانچا فرمائن تھا لعن اللہ الیہود والنصارى. اللہ جی لعنت ہو جائے یہود نصارہ تھی. انہوں نے انبیاء جی قبرن کے سجدے دی جگہ بنائے. ای نبی علیہ السلام دعا کن تھا پنجے متعلق اللہم لا تجعل قبری وثنا یعبد. اللہ مجھے قبر کے بت نہ بنائے جا جے جی پوجا کئی بنا جے جی عبادت کئی بنے. چھا مطلب قبر کے تو پوجو انہیں جی عبادت کرے ہو جے کے اختیار اللہ جائیں ہوئے قبر والے کے جو یہ بت پرستی. شرک کے کو سنگ کو نہ تھیندا یہ ہی تے شرک ہے. اج مانو اولیاء کا دعاؤں کن تھا انہوں نے وٹ وجن تھا پہ جو مسائل حل کرن جے لائے اولاد انہوں نے کھا برن دعاؤں انہوں نے کھا کر بیماری تھی پہچو وجن ہوتے. یاد رکھو جے کو مانو کہ قبر وارے کھا دعا کرے تھو وہ اللہ جو
टे सिफ़तूं मैयत खे ॾिए थो, क़बर वारे खे ॾिए थो। पहिरीं सिफ़त सिफ़त समा, ॿिए नंबर ते सिफ़त इल्म, टे नंबर ते सिफ़त कुदरत। जेको माण्हू मरीज़ खां दुआ करे थो, हुन जो अक़ीदो इहो आहे ही मरण वारो मुंहिंजी दुआ ॿुधे थो। हालांकि कुरान में अल्लाह छा फरमायो, ला यस्माउ दुआकुम, ही माण्हू तव्हांजो पुकारो, तव्हांजूं दुआऊं कोन था ॿुधनि। वलौ समिउ मस्तजाबू लकुम, अगर बिल फर्द ॿुधनि बि जवाब ॾेई कोन था सघनि, ॿुधनि बि कोन था। अल्लाह नफ़ी कई समा जी। याद रखो, उसूल इहो आहे। मुमकिन आहे इन उसूल जे अंदर का इस्तिस्ना हुजे। जी हदीस में अचे थो, नबी इस्लाम फरमाइनि था, मैयत जॾहिं रिश्तेदार उन खे दफनाए मोटनि था, ल यस्माउ क़रअन आलिहिम, उन्हनि जी जुतियुनि जी आहट खे ॿुधे थो। अल्लाह इबरत जे लाइ ॿुधाए थो, इहा इस्तिस्नाई सूरत आहे। कहिड़े बि इस्तिस्ना जे करे, तख़सीस जे करे उसूल तब्दील कोन थींदो। यादि रखो इल्मी नुक्तो। उसूल छा आहे? इन्ना ख़लक़नाकुम मिन ज़करिन व उन्सा, असां तव्हांखे पैदा कयो हिकु मर्द ऐं औरत में, लेकिन इस्तिस्ना मौजूद है। अल्लाह आदम के बगैर मां पीउ जे पैदा कयो, अल्लाह ईसा के बगैर पीउ जे पैदा कयो। छा उसूल बदलजी ईंदो? न। उसूल छा आहे? हर्रम अलैकुमुल मैता, अल्लाह मरी वियल शइ तव्हां ते हराम कई है, लेकिन मच्छी हलाल है। छा मच्छी जी इल्लत से करे इहो उसूल तब्दील थींदो? न। उसूल छा आहे? रेशम मर्द जे लाइ हराम है, लेकिन 3 या 4 आंगर ताईं जो जवाब मौजूद है। उन्हीं जे करे उसूल में तब्दीली कोन थींदी। मुर्दा नथा ॿुधनि। क़ुरान चयो, ला यस्माउन दुआकुम, तव्हांजी पुकार खे कोन था ॿुधनि। अगर ॿुधनि बि जवाब कोन था ॾियनि। जेको इन्हनि खे पुकारे थो, उन जो अक़ीदो इहो आहे मुंहिंजी पुकार खे ॿुधनि था। हू अल्लाह जी सिफ़त समा में इन्हनि खे शरीक करे पियो। इहा ई बराबरी आहे। ॿिए नंबर ते अल्लाह जी सिफ़त इल्म में इन्हनि खे शरीक करे थो। जेको माण्हू मरी वियलनि खां, औलिया खां दुआऊं करे थो, उन जो अक़ीदो इहो आहे ही मैयत, ही वली, ही क़बर वारो मुंहिंजे हाल खे ॼाणे थो, मुंहिंजी परेशानी जो इल्म अथसि। हालांकि खोड़ सारा दलाइल आहिनि क़ुरान ऐं हदीस में, जिन मां मालूम थिए थो वली त छा, नबी बि जिंदगी जे अंदर कई शयुनि खां नावाकिफ़। मिसाल ॾींदो हलां, नबी अलैहिस्सलातु वस्सलाम जी मस्जिद जो ख़ादिम वफ़ात करे वञे थो। सहाबे किराम दफनाइन था, नमाज़ पढ़नि था। अल्लाह जे पैगंबर खे इत्तला कोन था ॾियनि। सही बुखारी किताबुल जनाज़ा लफ़्ज़, लम यअलम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम बिमौतिही, अल्लाह जे पैगंबर खे उन जे मौत जो इल्म ई कोन। नबी जी जिंदगी जो वाक़ियो, मस्जिद जो ख़ादिम वफ़ात करे वियो, अल्लाह जे पैगंबर खे इल्म कोन। वफ़ात खां पोइ कीअं थी सघे थो त मरण वारो तव्हांजा सभु हालात ॼाणे? मुमकिन ई कोन्हे। ॿियो मिसाल ॾियां, हदीस से किताब सही बुखारी में किताबुल वज़ू में, बाबुन इज़ा उल्किया अला ज़हरिल मुसल्ली कज़िरुन में हदीस, अल्लाह जा पैगंबर नमाज पढ़नि पिया, पाण सजदे में, काफ़िर छा कनि था, ओझरी खणी करे अल्लाह जे पैगंबर जी पुठी ते रखनि। वो बरेलवी शेखुल हदीस है गुलाम रसूल सईदी, कराची में मुफ्ती मुनीबुर रहमान साहब जे मदरसे जो शेखुल हदीस रहियो। सही बुखारी जी शरह लिखे तो नेमतुल बारी, इहा हदीस आणे थो। हाणे मसलो छा आहे? फिक़ह हनफी मुताबिक ओझरी पलीद है, नजस है। माकूलुल लहम जानवर, उन्हनि जो पेशाब बि, गोबर बि इन्हनि वटि पलीद। हाणे नबी अलैहिस्सलाम जी निमाज़ जो सवाल है।
اللہ جا پیغمبر نماز پڑھن پیا اوجری پچھی تے پئی ہے. اللہ جے پیغمبر جی نماز جو چھا تھیندو؟ اگر چوے تو پاک ہے امام تو ونے کون سو ونے، اگر چوے تو پلید ہے نبی جی نماز تے مسئلو ہے، تعویل کرے تو، بہانو کرے تو، ہیلو کرے تو. چوے تو اللہ جے پیغمبر جی پٹھی تے واقعی نجاست ہوئی، لیکن اللہ جے پیغمبر کے علم ہی کون، اللہ جے پیغمبر کے خبر ہی کون ہوئی. نبی ہے پٹھی تے ہوجری ہے تس لیکن خبر کون ہے. وفات کھا پوئے تجھے سینن جا حال بجانے بھی دو. علیم بذات الصدور اللہ جی ذات جے کو مانو اولیاء کا مدد گرے تو دعاؤں گرے تو انہیں جو عقیدو ہی ہوئے ہی مرن وارو مجھے حال کھا واقف ہے. لیکن قرآن ماتما کے مثال لیا، اصحاب کاف ولی ہوایا نا، وَلَبِثُوا فِي كَهْفِهِمْ 300 سِنِينَ وَازْدَادُوا تِسْعًا. 309 سال غار میں رہا، لیکن خبر کون ہوئی کہ تو عرصہ رہا یوں ہکڑو ڈی یا ڈی جو کچھ حصو انہوں نے کہ پنجی بھی خبر نہ ہے تجھے حال جی خبر کی ہوں دی. ٹی صفت اختصار سا بدائی دولا جے کو مانو مری ولن کا دعاؤں کرے تھو، اولیاء کا مدد طلب کرے تھو، انہیں جو عقیدو ہی ہوئے ہی مرن وارو شخص مئی جو مسئلو حل کرن جی قدرت ہی طاقت رکھے تھو. حالانکہ وفات کا پوئے قدرت پڑے جی گال زندگی میں با کئی معمولی مسئلہ انہوں کے حل کرن جی ولی میں طاقت نہ ہی ہوئی. دلائل سا گال کبھی اسی پابندی دلیل جائیو جھگڑے جی گال نہ ہے، فریق مخالف کے بھی آئے دعوت ہے اچھو دلائل سا گال آئے گال دلیل جی تھی بھی. ولی ہے زندگی جے اندر با معمولی مسئلو حل کرن جی طاقت کون ہے. حدیث سے کتاب صحیح مسلم میں صحابہ کرام، صحابہ ولی ہے نہیں آنا، ولی منو تھا نا، کروڑے عبد القادر جیلانی ملی ونن اکیلے صحابی جو مقابلو کرے کون تھا سکتا. اور بے علی اجمیری ملی ونن ہکڑے صحابی جو شان انہیں جو مقابلو کرے کون تھا سکتا. کھر بے جنید بغدادی اچھی ونن صحابی رسول جی عظمت جو مقابلو کرے کون تھا سکتا. ولی ہے صحیح مسلم دی حدیث مناج میدان میں موجود ہے. اچانک پہاڑی تا ایکڑو ناگ کرے تو نبی علیہ السلام جو حکم ہے اقتلوہا ان ناگ کے قتل کرے. اس اولیاء کوشش کرنے پیا ناگ کے مارن جی فرمائیں تھا آسان ناگ کے مارے کون سکے آسو نکلی بھی ہو سکے. نبی علیہ السلام چاہ فرمائے وقا اللہ شرکم ووقاکم شرہا، اللہ ہن جے شر کھا توا کے محفوظ رکھو، تاں جے شر کھا ہن کے محفوظ رکھو. زندگی میں ولی ناگ کے مارے کون سکے. وفات کھا بوتوں کے پٹ نہیں دو. بلا مثال نبی علیہ السلام جو صحابی ہے سیدنا عثمان رضی اللہ عنہ ولی آئے یا نا، نبی علیہ السلام ڈکڑی انگوٹھی ہوئی منڈی ہوئی جہتے محمد الرسول اللہ لکھے لو چاندی جی منڈی. اللہ دے پیغمبر جی وفات کھا پوئے ابو بکر ہوئی، ابو بکر کھا پوئے عمر وٹ ہوئی، سیدنا عمر کھا پوئے عثمان وٹائی رضی اللہ عنہ. سیدنا عثمان ویٹھل ان بیرے عریس کوہ تے منڈی ہتما کری پوئے تھی کوہ جے اندر. حدیث میں چاہتو فَنَزَحَ الْبِيرَ فَلَمْ يَجِدُ خلیفو ہے کوہ جو پورو پانی کٹ رائے تو نبی جی شہے ملی ولی کوشش کرے منڈی کے بگولے کون سکے، انگوٹھی کے تلاش کرے کون سکے. انا تیرو صحابہ کرام بیعت رضوان والا صحابہ جہے ون جہے تھا اللہ نے پیغمبر سا بیعت کن تھا. صحیح بخاری جی حدیث عبداللہ بن عمر فرمائن تھا رجانا من العام المقبل ایکڑو سال ہی گزرے ہوا بیعت کے
سال کھاں پوئے اسی انہیں ساگی جگہ تے آیا سی اولیاء اساں ماں بجنابا کہ گال تے متفق تھی کون سگیا تا اساں کہڑے ون اس بیعت کئی ہوئی فخفی علینا مکانوها انہیں ون واری جگہ اساں کا بخفی رہ جیوے ایک سال اگ جہاں ون جے ہیٹھ بیعت کئی سال کھاں پوئے وہ ون بگولے کون سگے اولیاء اللہ کا مانو مسائل حل کرنے والی ذات اللہ جی دعاؤں اللہ کا گرو اللہ تو جو دعاؤں بدھے بتو تو جی حالات کا واقف بائے ای مدد کرن تے قادر بائے انہیں اللہ کا گرو وہ کہو مسئلو تو جو ہے جو کو اللہ کا حل کون تو تھیے اللہ تمام تر مسائل حل کرن تے قادر انہیں علی حجویری ماں جے پیٹ میں ہو ان وقت کائنات جو داتا کہ ہو مانن جا مسئلہ کہ حل کدو ہو اللہ جی ذات اجرون اللہ دے لیکن دو کھوڑے نو ونے تھو چالا کیوں کرے انہیں شرک جی وکالت کئی ونے تھی فریق مخالف جے عالم ایکڑی آیت پیش کئی قرآن کریم جی جن جو بہترین جواب ڈاکٹر صاحب حفظ اللہ دے چکا سورہ نساء جی 64 نمبر آیت اللہ رب العالمین شاہ فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهِ ایمانو جنہ پانتے ظلم کن تھا ظلم کیا ہوں تمہاں وٹا چانا اللہ کا بخشش طلب کنا توہاں بینن جلائے اللہ کا معافی وچوہا یہ اللہ کے موٹن وارو ہی مہربان پائیں انہیں ماں استدلال پہ تھیے آیت جو ٹوڑے مروڑے مفہوم بدلیوں پہ ہونے حالانکہ انہیں آیت جے لفظن پہ تمہاں غور کریو لفظ کہہ رہا ہے قرآن جا جاؤ گا اے محمد ہی تمہاں وٹے چن قرآن میں یہ کونے جاؤ الہ قبرک تمہاں جی قبر دے چن قبر دے ونن کے شخص وٹ ونن نہ ہے دنیا میں تمہاں جو کو رشتہ دار فوت تھی ونے ماں پی ماں کو گزارے ونے تمہاں ان جی قبر تے ونجو چھا چاہندا ہو اماں جی قبر تے ویسے یا اماں وٹ ویسے قبر تے ویسے آیت میں لفظ نبی تو اچن یہ کونے تو جی قبر تے اچن ہاں نبی علیہ السلام جی زندگی میں تمہاں اللہ دے پیغمبر صحابہ ویندا ہوا اللہ دے پیغمبر دعا کندا ہوا مسئلہ حل تھی ویندو سادو مثال وہاں دے ساموں رکھا نبی علیہ السلام جو صحابی عبداللہ بن عتیق سے بخاری دی حدیث پنڈلی ٹوٹی ونے تھی ہڈی ٹوٹی ونے تھی پیر زخمی ہے اللہ دے پیغمبر نے چاہے تو نبی علیہ السلام فرمائیں تھا او بسوتری جلد اے عبداللہ بن عتیق پہ جو پیر وچھائے ہوئے جو کر فبسط تو رجلی صحابی چاہے تو مو اللہ دے پیغمبر دے پہ جو پیر ودھایو اللہ دے پیغمبر ہتھ گھمایو تکلیف ختم تھی لیکن وفات کا پوئے ان وقت تمام کہیں جو ایکسیڈنٹ تھی ونے ہڈی ٹوٹی ونے ڈاکٹر وٹ ویندا یا روزہ رسول دے ویندا اللہ دا بابا سوچو غور کرو ہاں زندگی جی اندر ظاہری اسباب جی موجودگی میں تمہاں ایک بے جی مدد کرے سکو تھا مطلب وٹھی سکو تھا قرآن جو حکم ہے وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى نیکی جے کم میں تقوی جے کم میں ایک بے جی مدد کرو ظاہری اسباب کے تحت نبی علیہ السلام کافر کھا مدد ورتی ہے بخاری دی حدیث اللہ نے پیغمبر کی وفات کی تھی وَدِرْعُهُ مَرْهُونَةٌ عِنْدَ يَهُودِيِّن اللہ نے پیغمبر جی ہکڑے یہودی وچ اناج جے ود گروی ظاہری اسباب جے تحت مدد وٹھی سکو تھا یہ شرک کون ہے لیکن وفات کھا پوئے ما فوق الاسباب کہ جے بارے میں یہ عقیدہ رکھی کرے تو وہ مجھے پکار کو دے بتو مجھے حالات کھا واقف بائے مجھے مدد کرے سکے تو انہی عقیدے سا پکارن خالص شرک ہے کوئی شرک کو نہیں انہی شرک کھا پہ جو دامن بچایو اساں جی دعوت توحید جی دعوت ہے تانے سامو اللہ جے کتاب قرآن میں دلیل رکھندا سوں محمد صلی اللہ علیہ وسلم جے فرمان میں دلیل رکھندا سوں این امت دے اندر شرک رہ دو یہ حقیقت ہے ہنن جا علماء بھی انکار کرے کون سا آخری مثال لے کرے گال ختم کرس احمد رضا خان بریلوی صاحب
पंहिंजे किताब फतावा रिज़विया में हिकिड़ी हदीस आणे थो, उन हदीस जी इस्तिनादी हैसियत ते बहस कोन्हे, अहमद रज़ा ख़ान नकल कई, हिननि वटि सही हूंदी। चवे थो, हदीस आणे थो, मन सब्बल अरबा व हुम लमुशरिकून, जेको माण्हू अरबन खे गारियूं ॾे थो न, तर्जुमो अहमद रज़ा ख़ान करे थो, जो अहले अरब पर सबो शतम करे वो खालिस मुशरिक है। अगर उम्मत में शिरक न हुजे तो पोइ इहा हदीस छो आंदी अहमद रज़ा ख़ान? ऐं इन ई हदीस मुताबिक़ ब मुशरिक इहे पाण थियनि था। अॼु बि तव्हां ॾिसो अहले अरब ते, सऊदीया ते वध में वध तनक़ीद इहे माण्हू कनि था। छो हुते क़बर परस्ती कोन्हे? हिते जा कई मुस्लमान वञनि था उमरे जे लाइ, हज जे लाइ, उते जॾहिं मंज़र ॾिसनि था उन्हनि जी ज़िंदगी बदिलियो वञे, अहले हदीस ते वञनि। इन करे ही माण्हू उन्हनि खे गारियूं ॾियनि था, उन्हनि खे घटि वधि ॻाल्हाइनि था, लेकिन इन ई हदीस खे आणे करे अहमद रज़ा ख़ान मसलो समझायो, हिन उम्मत में शिरक हूंदो। अल्लाह न मानो इहो ई शिरक आहे क़बर परस्ती। मदद अल्लाह खां तलब करियो, दुआऊं अल्लाह खां करियो, औलाद अल्लाह खां घुरो। तव्हांजो उहो मसलो आहे कहिड़ो जेको अल्लाह हल करे कोन थो सघे? छो था हुन ॿियनि ॾे? अचो अल्लाह जे तरफ़, अकेले अल्लाह जी इबादत ऐं बंदगी करियो। इहा ई असांजी दावत आहे, इहो ई कलमा तौहीद ला इलाहा इल्लल्लाह जी तक़ाज़ा आहे। अल्लाह रब्बुल आलमीन खां दुआ आहे अल्लाह असांखे तौहीद जो फ़हम नसीब फरमाए, अक़ीदा तौहीद ते अल्लाह रब्बुल आलमीन असांखे मौत ॾे, शहादत जो अल्लाह मौत ॾे। अक़ूलु क़ौली हाज़ा अस्तग़फिरुल्लाह ली व लकुम व लिसाइरिल मुस्लिमीन। आमीन।